السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ وش و سلامت بات ئے، اللہ شمارا وش و سلامت بکاں۔ سنگتاں، مرچی ما پدا اتکیں، مرچی کمو مگروں شوٹنگی کنیں، بلے مئے کمو ہیرو طبیعت صحیح نہ، ہدایت بلوچ مارا گون بیتگ گوں۔ نوں بچارے دوئین نہ بی، گڑا ما اتکیں، ما سنگتانی کرا سلام علیکی کنیں، گپے جنیں۔ سنگتاں، شما باز باز مہربانی، شما لائک کنے، کمنٹس کنے، فالو کنے، بلے شما یک تکلیفی کمو بکشے گوں۔ مئے کہ ویڈیو کاں شیئر شاں بکنے، الما کہ مئے پیج دیما رو، انو مارا 10,000 فالوور مئے ببا، من نوکی 6500 فالوور باں، 300 400۔ 10,000 بہ مئے پیج مونیٹائز بی، ما انچو محنت کنگے، ما شمئے پیج کا مونیٹائز بی، 10,000 فالوور لوٹی گوں۔ ہمے تکلیف یا کش مئے ویڈیو شیئر کنے تاکہ شمئے فرینڈ بگنداں، پدا مارا فالو بکناں۔ گوشے باز باز مہربانی۔ بھائی، ہاں۔ گوشی گوں کیا گلہ کنے، گوں ما ہمراہی نہ کن۔ بالکل۔ چہ بالادا ساہگ بوتا بے وفا۔ چا بالادا ہاں۔ ساہگ بیتا بے وفا۔ بے وفا۔ واہ، اگر زبردست۔ جنگی نہیں ہیر، بلے من ترا گوشاں تو زبردست۔ ترا من جوڑ دے۔ جوڑ دے، چی ویلڈنگ جوڑ دے، دیم من گو تو دیما نہ گوشے گو۔ دیما شر رہے نا؟ شر رہے، چمندے کنا؟ او، زیداں چا دیما سب زیادہ سب گپ مجن بہارے۔ ہر اچھا، گلاب بھائی، کہ شار ہیں، واتی شہر ہیں۔ مونا من شہر شر رہا نا، اچھا، ورنہ گلاب۔ ہمیں ٹیم ٹریکٹر ہوتی اسٹارٹ کو۔ گلاب بھائی، ترا دگہ گپے گوشاں۔ آؤ۔ مرچی من ترا اودے مرگ زیرگا نہ گندگا آیاں۔ من اودے رواں مرگ زورا، بری بری گوشت زیرا، مدام تو اتکے، مرچی من ترا گوشت زیرگا نہ گندے۔ چیا بریں گپا زہرا مرچی؟ مرگ والن گوما۔ چیا؟ مہنگائی۔ مہنگائی ہے، ہاں؟ ہاں، من گوزا مرگ آواز ہوں دایا۔ ہاں۔ او گلاب، او گلاب، کوکار کنا میں تو کا ڈبے کا۔ ہاں۔ بلے زیرگ نبی نزدیک خراب نبی کیلو اتکا 1000 کلدارا ٹچ ہیں۔ یعنی۔ گپر بھائی تو 300 بزیرے سے چنڈاں۔ ہاں۔ سنڈی چنڈ، سنڈ دپا کیتی۔ اچھا، چنڈ 100 کلدار تر کپی۔ ہاں۔ چنڈ تو ورے، سنگتیا دئیے، پکنکیا بریے۔ ہاں۔ یہ پدا من مطلب کہ وش نہیں۔ گڑا تو چی، مرچی تو چی زور ما تو یہ چیزیں ورگا ہے۔ اچھا، او چو، او زندگ و بیگی ہیں۔ ہاں۔ کلمیر و ورگ نبی۔ تو گوشت تو شما نور اندران۔ نوا کلمیر۔ ہاں۔ او مائی گا، ہم دست جنگ نبی۔ نبی، مائی گران۔ چکہ پنسنی گوادر چو من تو دیر ہیں۔ ہاں۔ اور کیلو اتکا نی 1600 آئیں گوشی۔ او 1600؟ ہاں، کسیا پجا کرا نی 1500۔ گڑا کجا ورگ بی گورا۔ گڑا گلاب بھائی تو انی چی ورے من بگوش گو رازا مرچی سنگتاں بگوش گو۔ بلے نی اودا سبزی منڈیا تروے سے چیز ہستے نا۔ ہاں۔ کہ ہر وقت موجود ہیں۔ ہاں۔ اچھا، بانکلنگ جان ہیں۔ ہاں۔ او کدو ہیں۔ ہاں۔ او پالک پل ہیں۔ ہاں۔ ترا وتا آواز نیا کہ ما ہستیں، پریشان مبے۔ پالک ورگ نہ کہ پالک آئے۔ پالک مانا پولاد۔ ہاں، دوست نہ پتا؟ پولاد، ہاں۔ پولاد ہی اس کی۔ ہاں۔ مٹر ہوں خاص نہیں، مٹر من زیادہ دوست نہ بھی۔ مٹر زیادہ نہ ورے، ہاں۔ من کدو سک دوست بھی۔ کدو، ہاں۔ اور کاشی وقتا ہستا گندے۔ کاشے گو لجرے گو چیے گو کہ بٹ ماشوم ورنے۔ کاشو؟ کاشو۔ ہاں۔ ایشو آسمانا۔ ہاں۔ یہ وقتا چین چکا آیا؟ 120 آیا گندے۔ یعنی 300 کلدا۔ گڑا انگا ایرانی ہمیں ڈب کو ماہیگی گر شتر نہیں۔ ایران ڈب گران ہے، 250 ڈب کے۔ ہاں۔ ہاں۔ یہ ما جست نہ کتا۔ جست نہ کرے، چل نظر تو ڈب کو، پدا سلام۔ مگر 150، 120 دانا۔ 250 استا۔ بلے، بلے۔ تو زانے چی بوار؟ باریں تو چی شے؟ شیلانچے بزور، بٹاک صدے بزور، مکسیکن بوار۔ دو کرچ ہیں گڑا، یا بٹاکے بزیر، یا شیلانچے بزیر، یا روگنے بزیر۔ پدا شن تو کہتے کہ سیرک چی ما کنے؟ سیرک مرچ لوٹی۔ پدا سیرک کی وہ بلائیں یک شینی کرچی ہوا۔ تو گڑا ہچ چیز تو حساب ہچ مور تو ماشا پالک جان زندہ باد۔ پالک جان، ہاں۔ پالک، وہ بانکلنگ، بانکلنگ بھی نہیں رہو گا۔ بانکلنگ، پدا اسی ہونا اشک کن۔ ہاں۔ ہاں؟ او ترندے سک ترندے، او میدہ، آ مردم کہ میدہ یا وارت نہ کن۔ ہر کی سنگت برنڈ چیز۔ سنگت ہو، رشی شما بارے بگو شی مہنگائی ہے، مطلب چی بوا؟ کاشک 300 آئیں، مرغ 1000 آئیں، ہاں۔ مچی ہو، 1500، 1600۔ گرانی ہو۔ نچے ما بارے، شما بوشے سنگتاں، ہاں۔ کمنٹ سا لازمی بوشے۔ چی بارے؟ ڈالا بھی حال رکھی تو۔ ڈال، ڈال تو مور تو۔ تو چیز گوات دا؟ ڈال گوات دا تو وچ پٹانا ہے۔ ڈال پلانیاں بس ہیں گا۔ ڈال پلانیاں وہ ورگا ہیں، پلانیاں۔ وہ ورگا ہیں بس ہیں۔ بچی چیز ڈال ہے، ہاں۔ ایک زیرک نبی۔ ہاں۔ ایک 25 کلدا۔ 25 کلدا سکیا۔ ایک 5 کلدا، دو ایک 5 کلدا بیتا، دو ایک۔ ہاں۔ نہیں، ایک 25۔ چیز چیا چو بزن گران بو؟ اللہ عالم یار، چیز آسمان روچ کو چنگا بڑا نہیں۔ آسمان تو شی زمباد کی زورت تئی ہے۔ منی ہاں، یہ ما سیمی زمباد ہے، منی آ سیڑے۔ ہاں۔ ہما گندے باڑ لڈتگاں۔ باڑ لڈتگ، روگا نیلنتے جا۔ نیلنت کہ ما چے بگوشیں، گپے بجنیں، پدا شی زبان شیرکنے، پہ ہبرا، چے کہ پہ زاری کنا۔ زاری کنا۔ ہاں، نا، بلے میں زبان انگے شیرکنے شترے، ہمارا تحتی جتی وقت ہاں، کامیڈی بنائے سنگت دینا، خاندان کرا گپاں شکاری۔ مرچی اگر رو بار باندا رو، زد روشن روشی رو۔ ہاں۔ زبان زہر مکن، شیرکن زبان وہ شر رہی۔ ہاں۔ یہ سنگتا شر نہیں۔ ہاں، بلوچی چیزیں، آپی بر، راوکی برو۔ ہمیں من سمجھا نہیں، آپی بر، راوکی برو۔ اے چون؟ پٹے راہ میں سمجھا کہ۔ جی مگت راہ مرسی۔ کاوکی بر، کاوکی بر و راوکی برو نا۔ بولا بھائی، مجھے نو آگا پمبر، من زمباد باڑ رہی ہے، نہ رو چیزیں آئیں۔ زبان شیرکنی شرطی۔ چیزیں کے تاما کان نا۔ پتہ جورے تاما کان۔ او، زیادہ گپ جنے۔ سلامت بات ہے، دوستی برات۔ سلامت بات ہے، الما میں ویڈیو شیئر بکنے، یار، شمے فرینڈ گندا مر دیما فالو کنا، میں پیج کم مونٹائز بھی 10,000 فالوور ما لوٹ گئے۔ شم باز باز مہربانی، شمے لائک و کمنٹسانی ہر جاگہ ہے، بلوچ ہر کنڈا ہے، مکران ہے، بلوچستان ہے، ڈنا ہے، آل بلوچستان ہے، بلوچ ہے، سلامت زندگ بات ہے۔ زندگ بات ہے۔